دوستا دیگه شکر که جوری. دوستای عزیز، پالوی از ما ای شکاریه. شکاری تو؟ آره. شکر که جور. عزیزای دل، ما امروز یک خاص میمان دارم د نام آزاد and کبرا. اینا یک کپل است، بسیار از رای دور آمده، از منچستر آمده. عزیزای دل، مطلب بگیرین. امو رقم بلده کسایی که از لندن ما یک شعر چی مخوان. نگفتی شاعر چی گفته؟ چی گفت آقای سروری؟ وی. وی. شاعر موگه که عاقل والا خوشحال شده، کبرا از لندن آمده. وای، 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 وای. های، های. عاقل والا خوشحال شده، کبرا از لندن آمده، کنتی میله پایای خوره، اوای شی بلند آمده. واه، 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 کیا بات ہے! آبی خوره ممی موگه. آها. آبی خو ممی موگه. آبی خوره ممی موگه، آتی خوره دیدی موگه، نصفه شی انگلیسی موگه، کبرا از لندن آمده. واه، واه. دوستای عزیز، یک شعر بود بلده کبرا. اینالی آزاد د دل چکو گم نه که سروری بلده کبرا شعر خواند، بلده آزاد چکه گم نه. بالکل. بلده آزاد یگو شعر بوگی دیگه آقای سروری. بگم؟ خب. موگه نه؟ موگه دمی پاسو خود جنگی گرفته. خب. دمی پاسو خود جنگی گرفته، قاش و پیشنه خوره پیندی گرفته. الهی در بخوره ملگای خارج که آزاد یار لندنی گرفته. وای، وای، وای. مطلب بگیرین دوستا، دیوانه بنگ می‌زنه. خب دوستای عزیز، مو اینال موری امرای جمعه خان شکاری د میزبان هوتل که مو اونجی یک خوراک آرڈر ده که بسیار کم پیدایه. شمو بیننده باشین دیگه، کنجی رفتی قد از مو شمو قطی یک جای یک جای بخورین. تو کوری گوشنه اشته یا نه؟ بالکل، از گه صبا تا بال ما همی قس گفته شی نان گفته، همی خوراک آزگی مار گفته، تا بال خبر نیم که چیز خیلی پخته کده. از گه صبا تا بال ما چای نخوردم. آره. ما موتر. باری سعی کنی که چیز خیلی باشه، خوب همی سرغو بخوری دیگه. ویدیو رو بیننده باشین، د جگر شیم. نفس. کجا هستی جمعه خان دمی قیتا؟ همینجی دیگه. همی کدام روڈه؟ ای روڈی مری کالنی. مری کالنیه؟ نیو هزاره تاون، مری کالنی. دیگه همیتر لوکس جای دیگه. همی فی الحال دم پیش امام باره کابلیات تشریف دارین؟ د پیش امام باره کابلیات، د پیش بیهایو کیفه. های. بله، صحیح. بچه بیهایو شما امزو خاطر همیتر تبلیغ داره نه؟ آره دیگه، صحیح. مطلب بگر. بچه می از روی در میگ درمونه لگا. همی دم شده یک ریزه بریک ده، د میدان شهدا. نفر ما بگو جور نکنه. بهتر کار. پیش برو. الان د میدان شهدا. د کجایی؟ میدان شهدا. میدان شهدا؟ میدان شهدا. بهترین وقتی که آدم ویدیو جور کنیم ټیمای 1 بجه. 1 بجه یا. اگر کم پاس شنه دیگه اینجی خانما زیاد میه نه؟ خانما زیاد میه، رشکش زیاد میشه دیگه. مین روڈ بله خود چیزا که استه، همی میدان شهدا تا بلخی چوک دیگه. شکاری، تو یگو شعر بگو بلده میدان شهدا. بلده میدان شهدا بخدا یاد ندارم. تو یگو گانه خواندی د زندگی خو؟ گانه نخواندم، یک شعر موگه سری کوی بلند کاوو قیت قیت نه. ها؟ موگه سری کوی بلند کاوو قیت قیت نه، د توخانه مایم سروری بیت بیت نه. موگه سنی سرشیو مورم پارٹی پارٹی یا، د آرخانه مورم سروری گوڈی یا. سروری گوڈی یا. تو موگی بچه مو گوڈی جور نمایتا. او چی رقم تاش نالی. ای بابا. دوستای عزیز، همی پنج نفره بلی موترسایکل که مایی به قرآن بیخی همی همدون چم گرویا بیخی. بچه ما بیگر کمر مر نشته. آقای چیکاره میش؟ خوب قیمتی قیمتی سنگا هم کار کده، نه؟ فقط سیل کنیم. نام خدا، میزبان هتل دیگه همیتر صفا سوترا، کلین. سلام سلام آقای آزاد محترم، جور بخیر، جان جور، صحت خوب، خیر خیرت، بخیری، خوش آمدی، صفا ورده. سلام علیکم. سلام، خوبی کبرا آقای، جوری بخیری، جان شم جوره، خوش آمدین، صفا وردین. یالا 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 یالا، بین بین. آقای آزاد بیا. آقای آزاد کم دیرم ده دیگه. یالا بین. آقای آزاد، تو اگو تا مسافری کده باشی که کبرا آقای بلده دق شده باشه تنها؟ یا ای تو رفته شی تنها منده شی خانه؟ والا اوتا خو مسافری خو همو زمان که دوران نامزدی بود دیگه که ما مسافر بودم دیگه، او زمان اینجی بودک و امو وقتا دق مشد دنبالم دیگه. از او بعد دیگه کلگی ما همیشه یک جای بودیم دیگه. امی تورر پوست کنده بگم که تو آقایم ره پساو کدی یا آقایم تور پساو کدی؟ ای سر از تو صدا کدی یا تو او طرف صدا کدی؟ والا سروری، رازای از ما را فاش منی. گفتم که والا ما سر ازی والا گرفتار شدیم. ما سر ازی گرفتار شدیم. ما دیگه خدا را هزار بار شکر که ما که استه باز ارتباط فامیلی هم داشتیم. ای که وقت رفتی، آسو ها کد یا بسیار نخره کد و ناز کد و نه چطور چیکار بیل معلوم کنم؟ والا قدر معلوم کد مارا. آره آره. در دوران نامزدی شما مسیج می‌کردین بین یکی خود؟ بالکل بالکل، مسیج دیگه. ما دیگه در او زمان که استه آقای سرور، او زمان که استه اینترنت زیاد چیز نبود، در خانه وای فای مای فای نبود. ما بلدیش یک دستگاه هم مای فای که در اونجا هست نه، که میری که بلدیش اینترنت دیگه همیشه هست. ما از اونجا برایش یک از دوستا رو گفتیم یک دانه مای فای برایزی بگیره، باز همیشه در تماس بودیم مره دیگه همیشه. تو همی شعر خوانده که من بلای بور تو شونم موبایل خو را سویج نکو. ما بلای بور تو شونم موبایل خو را سویج نکو، روز 20 بار بلده از ما پیغام و مسیج نکو. وقتی مسیجی تو می‌خوانم چقدر میگرم، دمی مسیج های شیرین آزاد جان را گیج نکو. نه، یعنی میگم ما گفته. گفته نه؟ گفته ما. میگم به خاطر دیگه آقای سروری اونجی که استه دیگه تایم، اینجی دیگه تایم تو فرق مونه نه؟ فرق مونه، تایم بسیار، آره. زمانی که اینجی تایم بیگاه، اونجی شاید یک نصف روز باشه، سر کار باشه یا یه چیز باشه نه، بس تایم های کم مختلف. خیلی اوقات که استه دیگه ای خبر ما رو می‌گرفت که در کجایی، امیال در کجایی. خو نیم ثانیه بعد می‌گفت در کجایی، گفتم خو امیال هنوزم در همزو جای هستم، خو شور نخوردم. خو نیم ثانیه بعد دیگه ایش در کجایی، قدر از ما پرس پال می‌کرد نه کجا هستی. امی تبالی تر شده که شما دیشیم یک هفته ما بین یک گپ نگفته شین، توری نگفته شین؟ موچل بین زن و شو دیده گای گای اندک شکر آزاری میگه ورنی؟ از او شدین؟ والا دیگه تا یک هفته را یک هفته نرفته؟ نرفته، یک هفته نرفته. ما خیلی قویم، زود که استه زاری نم. مقصد امی طبقه فیمیلز، بانوا زود دلش نازک، زود ناراض میشه، ولی ده اینی تر جورم میشه. بالکل بالکل. تریک شما است خبر میلک دیگه. خدا یار تیاره. خب دوستای عزیز، توره ها جریان داره تا که نان بایه. باقی توره را مو اینالی مو آزاد پورا ویدیو را گپ ده، از بعد مردم میگم آقای سروری دیگار خواسته نوبت نداره. اینالی خانم زهرا محمدی مایه، بسیار یوتیوبر معروف شد، کل بشناسه، ثریا جان نشته، کبرا آقای مه. باقی تورا را اینا یک ذره مابین خو اختلاط کنه. اختلاط خاتونو خو 36 سال پوره در یک زندان هر دو بند بود، خلاص نشد. روز اخیر بخی ناراض رفت، گفت خوار ما تو خو رفتی، ما که بور شدم، باقی بندار یا قصه را بیرون می‌کنیم دیگه. قصه ازینا شاید از مو کده دور دراز باشه. دوستا، ویدیو رو تا آخر بیننده باشین که گفته‌ش ملتے ہیں بریک کے بعد. کبرا جان، یک وقتایی شده مثلا رفته شی که در آشپزخانه دیگ می‌کنی، از او بعد پیاز ریشته شی که زرد شنه، اولادهای تو از او طرف یک جغ شور درنده، تو رفته زن از او انده ده اونجی کو اخته پشپل شده رفته؟ 100%. شده. یک دفعه نه، بارها اتفاق افتاده. باز خوبیش ایه که مثلا آزاد زیاد اینتر سختگیر نیست که قار شنه یا ایتر یا اوتر، مثلا اینتر خیلی خوب است دیگه نه. چندین دفعه شده که ما مثلا دیگ کدوم پیاز در خورده، دیگ در خورده و بیچاره خورده. آنه. میمانای عزیز، این نن بوتر که امروز اینجی مو مخری، هر کس که ازو پیش می‌خوایه که ازی یک لقمه بخوره، یا یک دنه شعر بگه، یا یک دنه جوک بگه، یا یگو خوب خاطره خو بگه. اولین دفعه شی ما آغاز دیم که نه، نگه که سر از مو مگه. مگه خوراک آزرگیه، ټکیه یا پتریه، نن بوټه و تافی مو جاشیه، بسیار مزگیه. ای قابلی پلوی دیگرو د پیش مو چیکاره یه، مفتیه د حلقه مه، مو نام هزاره یه. ماشاءالله، ماشاءالله، آقای سروری ماره. ما از این خاطر که شعر خواندم، ما مزه شعر، شما شعر بخوانید. خو اینال ای بسیار کار خوب نیه که تو مستقیم ماره دادی. حالا ما چی بگم؟ حالی حیران مندم. ما باید یک چیز بگم، حالا یک شعر بگم. هر چیز که گفتنی بگی، هر چیز دل ته بگی. این دوستان ترار که شعر خو اول خوانید خورده ریا. آقای سروری، ما شعر یاد نداریم. هر چیز دل شد بگی. خب والا خوردن از این زحمت داره واقعا، چی راست میگه. این زحمت داره، هر کس. ما گفتیم که همی آمادی بخوری، اما این خیلی زحمت داره. آره. خب خلاص. هر کس خوان، هر کس خوان می‌تونه بخوره. خب ما چی رقم برو یک شعر جور کنم دیگه، مجبورم. یک شعر بگی یا یک خاطره هم گفته بگی. خب، خاطره بگی. جوک. آن. جوک بگی، نیست دنه آدم شکی. واری تیر شنه فقط. نوبتیاو. خو سه. واری تیر دنی تو مخری دره. خو جوک یا خاطره میگم. یک روز چیز ده جای د پیله چای ما یک بچه د جای شکر نمک انداخته ده. خب. خب ما مر خوردم، خلاص دیگه. خب گرفتم خوردم دیگه، چیکار کنم؟ آره. قبول شد؟ یار، تاسو جوک بلی اختیار کد با خدا. علیگو مگه این نور د نوبه ده. بسم الله الرحمن الرحیم. هله دیگه ما پاس کنیم. پاس کنیم. مست بخوری بچه. ما شعر ده یادم نیه. مردکو بیزو کارگر. مست خورده باشه. شما می‌تونین حالا نقل کنین، خیره. زهرا جان، تو بگی. تا نوبت مو تا. خب. بی شعر گفتو یا جوک گفتو نمیلین بخوری؟ میلی، اگر نمیشه خیره. اگر نمیشه او طرف تیر. نه، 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 او تاسو نه تیر کنه. دوستای عزیز، تا که اگو چیز نگفته، حق نداره که دست پیش نه. حداقل مور یک خنده میده نشده، اگو چیز باشه. امو تر مزه میده، درو یخ میشه، ای، ای. آها. خب، بل ما یک دانه شعر. نه، نمی‌تونی. بگی. خب، یک دانه شعر، هم شعر دیگه، خب. مگه د جاغوری سفر میی نمیی، یگو رایی چکر میی نمیی. دلم بلده تو بند از بند جدایه، او بندی دل جگر میی نمیی. مایا ولک نه. ای خدا. نوش جان. آی، چی مزه میده. ای خاکه بود شروع. ما خو هیچ چیز یاد ندارم. اگو دنه جوک یا جوک هم به خدا کل چیز از یادم رفته، دیس گوشنا شدم تا 3 بجه شده. بعد منچستر اگو جایی که رفته، اگو اتفاق گفته باشه. گریزه کتا. ترالی چپش ده، جور چپش ده. جنگ ده، موتر ده. اون روز که آزاد ټک یا روش نگو، روش نگو. یا گروه فوتبال تورنمنت رفتی، نرفتی، یگو چیز کوتا. خاطره جالب. بگی خلاص میشه درو. شما بیشین، خب؟ نه، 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 بگو. تا کس نرفته، خورده نمی‌تونه. نیه؟ خو. نه، یا سیره. آره، مو سیر، خیر. خو خیر، مهمان که است غدار. بور از مهمان معاف. اول حق مهمانه، باید هم نان چرم خورد دیگه. شما تو نه، یک دقیقه، یک دقیقه. مهمان کس یک ریزه گفته از اونا گانه بخوانه. او گانه دمی لحظه بلد نباشه، او چیز کار. گو اردو یا فارسی یا چیزی بگی. خو خیر، خیر. از طرف از ما کی می‌خوانه؟ سه دیگه، سه. بخوان لاله، قصروی مبال کن، خیر. تو هم سر خو سو کو که ما یک سلام دعا کنم. برای تو خورده می‌تونی نه؟ روان جمعه دیگه طرف گرفته که بلده چیزه. ما هم اول سلام مونم ده دوستا، امید که خوب و جور باشه. دیگه ما خو شعر میر یاد ندرم، دیگه یک دنه فکایی میگیم بلده شیم که یک روز منه پله ثریا یک نفر نسوار توپ کده داشته، ثریا امور خورده. دیگه اینا نوبت ده کی جمعه خان لالا رسید نه. مگه آن چیز چیستان است، در پاکستان است. آی، بیشک. همو تو راسو. نوش جان تو. زحمت زیاد تو کشیدی. خب، دوستان مگه صندوق سینه خالیه، یالی نوبت جمعه خان شکاریه. صندوق سینه یک تا خالی بوده، هیچ چیز نبود. تمام گفتیر جمعه خان می‌خوانه، هیچ چیز نخوان. خب دوستای عزیز، جای شم خالی از یک یک شم. یک قدر خوب نان بوته جور کده زارا آقای ما. علیگو اینجا اگر یک چیز دیگه، اگر پنج شش نفر یک جای شنه، یعنی تک تپشی نان بوته آرڈر کنه د میزبان هتل، شاید شما جور کنین نه؟ آره، پیشلو با اینار بگه ما فردا، آره، یک روز پیش که ما میمو درم، باید د میزبان هتل زهرا محمدی ر بگه که ما این نفر هستیم، بلده یک تپشی نان بوته جور کو، جور نه بلده شی. بسیار خوبه که یک مختلف یا دیفرنس میشه دیگه. مو برنج و چاول و ترکاری قدر خورده. یعنی گفتش که اگر اگو کس میمان قدر تو داشت، از هم آرڈر کنه. زهرا محمدی، چی رقم پختن اینجا شما بس؟ جمعه خان بیل آورده قد بیل کور ندارم. این نا طریق نان بوته خوردن. بچه جمعه خان نان بوته اینی خورده میشه. نه، دنیا ده کجا رسید؟ نه، دنیا ده کجا رسید، مو تا بال قد دیست مخری، یعنی قاشق. وقتی که دنیا در جای رستش، تو تا بال نانی یک قن پیش مخری، امور قد چیز نخور. او بھئی، قاشق خو دیگه، یعنی تکنولوژی نو نی. مو فهمی جمعه خان دیست خو نشته، از خاطر مجبور. ورق داشته، گفتم یا خلاص نکنم، نوبت دیر دم داشت خشکاره. خو. زهرا، امی نان بوته شما اگر اگو مشتری پیدا شنه، ده چند جور نیم؟ یا قیمت چیز نگی؟ نه. خاک ولک بایا. ولک بایا. واقعا هنر است دیگه، جور کردن ازی، تیاری ازی، ایرا میتو. ما خو نوش جان چرسن پیسه می‌گیره. آره. هر کس که بایا بلده نان بوته آقای سروری، ما فکر مونم که پیسه شاید مطرح نباشه. نه، مطرح نیه. به خاطر که خودش یک فرهنگ هزارگی است، نه، از خاطر امزو خلاصه امو جایگاه را که نان بوته در فرهنگ و امزو فرهنگ هزارگی داره، این خودش بسیار چیز خاص است. یکی تر آقای عزت که هر جای ملاو نمیشه، اوسیه. بالکل، بالکل. دیگه مو می‌تونیست امروز قابلی کنی، چلو پلو، لیکن ما گفتم از تمام کده بهتر همی یک یادگاری بمونه. بیخی عالی شده و اینمی نان بوته، هم کاسه نان بوته سای همیشه آقای سروری کلانتر از یک کاسه هسته، نه؟ بله. دلیل ازی چی هسته؟ به خاطر ازی که دور بر ازی دوستا جمع میشه، تعداد زیاد در یک کاسه نان مخوره، یک همبستگی، یک اتحاد نشان میده و دیگه همی جمع شد خودش یعنی یک بسیار چیز خوب است، نه؟ یک علامت بسیار خوب داره، یک نشان، یک قصه میشه و بندار میشه. بندار میشه قد ازی. واقعا ما خو خیلی کیف کردیم. باید مردا کنار بایه، خصوصا امی کسایی که اولاد دره، اولاد شی هم ریزه نه، باید کنار بایه. چقدر آدم چی منه سختیار تیر نه، مثلا موری سنده کدو باید زود زود چنی که یعنی کار د پس آدم یا امو نونون آدم ناجوره، فکرای آدم چیز دیگه تیده نه، نمشه، یا نیماغ امزو زیاد آدم مره یا گو کار مشه دیگه. باید آدم از بزرگی خو ببخشه، نه، نمشه که از بعد وام باید دیگه از بعد کاسه ر ده پیله ده، پیله ر ده چانچه ده که اره تو امروزی رقم کدی. دیگه ده هر رشته آدم باید که امی اندرستندینگ آدم، امی درک بالا داشته باشه، چی مرد باشه چی زن باشه، نه؟ اگر اوتر باشه که مثلا یک مرد زن را درک نکنه، یک زن مرد، اوتر خو زندگی پیش نموره دیگه. آدم سالهای سال با هم زندگی کدنیه، باید درک کنه، باید که از حوصله کار کنه، مخصوصا مرد کار خاتون خیلی سخت. واقعا. کبرا جان، زندگی در اینجی خوب تیر میشه، اینجی خوبه یا در انگلیس؟ در نظر از خودم 100% کویته خوبه برای خودم، شخصا برای خودم، به خاطر که فامیل اینجسته، دوستا اینجسته، پدر مادر و دیگه آدم هرچی نباشه منی قوم، منی قومی خو، منی امزو امو جایی که کلان شده، امو جای بلدش 100% خوب استه. و از لحاظ امنیت و چیزا اگه بگی او طرفا خوب استه دیگه، ولی بازم از اینکه ما ده اینجم دو مثلا 50 روز موشه، هیچ فهمیده نشد و حال هیچ باور من نمشه و دل من نمشه. هر دفعه که وقتی رفتو رو انتر ده یاد می بخ گریه می، به خاطر که اصلا نمی‌خوایم از اینجا برم. شما ده اونجی کار مونین یا نه؟ نه نه، ما خودم کار نمونم. ما خودم دو دن دختر دارم، امزونا پرستاری نم و هفته 2 روز که استه همی کورس آرایشگری و چیزا را می‌خوانم. باز از مابین از امی ورزش، ای چیزا، کدام ورزش را خوش دارین؟ خود اونجی هم ورزش مونین یا نه؟ آه، ورزش خو اونجا آدم باید ورزش کنه، نه که آدم چاق موشه. باز دیگه ما خود ما ورزشی را که خوش دارم بدمینتن است، زیاد خوش دارم و اور اکثر بازی هم مونم، پارک موری طرف طرف باز بازی مونی. از لحاظ جای تفریحی در نظر شما اینجی زیاده، اینجی خوب شه یا در انگلیس؟ خو اوشی در نظر من 100% در انگلیس بهتر از اینجا است، به خاطر که اونجا سرسبزی زیاد است و از لحاظ ازی که مردمایش خیلی تمیز است و خیلی منظم است اونجی. ولی امینجی که خاکباده که هر چیز است، به خدا امینجی بهترین جای. وقتی رفتین او طرفا باز مفهمین. کسایی که دوستایی که در خارج است، شاید اونا خودونشم خبر باشه که وقتی آدم اینجا میه دیگه امی خاک بیخی از پشت خاکباد چه آدم دیق میشه. باز شما موقعی که در اونجا در خانه هستین، مثلا چی کارایی مونین؟ موگین کارم نمونم در بیرون، نه؟ مثلا در خانه این حوصله شم سر نموره؟ نه بابا، کجا حوصله سر موره؟ دو دانه دختر دارم، خدا شاهد صبح که بال مشم دیگ مونم، آزاد از نا سر کار موره، کار از نا کاری بلدری است دیگه، ساختمانی. بلده ازی چای جور نوی موره سر کار، باز برای چش چم نان پخته مونی، سه چهار دانه کاریگر داره نه، ممو تا د دیگ کاسه و چیزا وقت تیر موشه. باز اونجا میتر استه که قوما یکم بیش است، مثلا دو روز خانه فاتحه شنه، یک روز فاتحه یه. اونجا خو خسر مادرم خودیم، هر چیز خودیم استم دیگه نه، خسر مادرم، آجایم، بیریم، تمام چیز خودیم استم دیگه. باز یک روز صلوات، یک روز یک چیز در وقت تیر میشه. باز از رسم و رواجای چی رقمه؟ اونجی رسم و رواج چی رقمه؟ رسم و رواج، عید، عروسی، خلاصه اونجی امی مثلا امی کمیونیتی، اونجی ما یک کمیونیتی داره د نام هزاره کمیونیتی است که منیشی مثلا امی آزرگو از هر قوم است، قوم پشی، مسکزی از اونه. بس اگو عید شونه یا اگو مثلا نوروز شونه، ایتا برنامه ها را مو تجلیل مونی. باز انتا یک سالون داره د اونجی موری، خلاصه امی برنامه های خوره، مثلا اگر نوروز شونه یک آوازخوان میری یا خلاصه تمامی خاتونو کالای آزرگی موپوشه، مرتکو موته سر برنامه ها است. خب، کبرا جان، دا اونجی شمو گفتین که مو میمانی است، مثلا امی دم گفتین که سفره صلوات ازی چیزا است نه، بس اونجی دا وطن خو دا سفره صلوات یا دا اینجی امزی نان بوټه یا آش تیار منه نه، یعنی میمتو مسموس نه. بس خب، د اونجی چی رقم؟ اونجی نان بوټه مان بوټه ازی چیزا مونین؟ اگان روز بگی امروز بندار کنی یک اوسی نان بوټه تیار کنی، مونین یا نه؟ اره، د منه از مو که استه یک دو نفر امو تر استه که خیلی مثل سپوت وری چمرستو یا د نان بوټه جور کدو و چیزا. باز دیگه مو همیشه د پیش از او زاریگوی استی دیگه نه، مثلا موگی بیا امروز بلده از مو نان بوټه جور کو یا برای از مو وگره آجای زیاد مو خاتونو ای چیزا خوش داره دیگه نه. باز امو تا اگو روز که جمع موشی سه چهار نفر، باز امو تر چیز مونی، یک روز نان بوټه جور مونی، یک روز وگره آجای جور مونی. خب، ماشاءالله. بس اونجی ماس ماس هم پیدا میشه دیگه. بخیال خودونی امزین نفرا که امزین چی رفته ماس ماس جور مونه. آه، ماس جور کدو را خو اونجی تقریبا تمامی یاد گرفته، به خاطر که ماس یک چیزی است که خو یک چیزی وطنی است که تمامی خوش داره و یا خو بلده اولاد هم خیلی خوب است دیگه. اونجا هر چقدر که خاتونو ده اونجا کلگیش ده خانه خو ماس مایه. امو کسی یک دنه است اونجی که از مو مادر رویا نام می دختش مو مادر رویا، او زیاد خوب شی ماس مایه مونه دیگه. از مو زوری ټیم از خانه زو می‌گیری مایش را، بس میری ده خانه خو ماس مایه مونی. خب. بس او زیاد چمرستویه ده اونجا. شمو از او مایه می‌گیرین دیگه؟ مایش می‌گیری، بس ده خانه خو مایه مونی ماس، ولی هیچ وقت او رقم نمیه. از مو یکم خراب میش. آقای آزاد، تو کبرا رو زیاد خوش داره یا کبرا تو رو زیاد خوش داره؟ والا آقای سروری، زمانی که تازه مو عروسیک زدیم، قول از مو بود که مو هم دیگر زیاد خوش داشته شیم، نفر اول ما مثلا همیشه در زندگی زی باشیم. آره. که یعنی ما را به انتها دوست داشته باشد. ما در او قول هنوز عمل کده رئیستم، اما از اینکه در خانه از مو دو تن دختر شد، حال دیگه ما پاسپورت ها شدیم. فهمیدی؟ حال تقسیم شده محبت. تقسیم شده. آره، حال ما میگم که چطور تو مر اول دوست داره، دختر را؟ میگه نه، ما دختر را اول دوست دارم. خلاصه اگر نه خو از اول قرار ما این بود که ما همدیگر مساویانه به انتها دوست داشته شیم. دمو روزا تو اگو دفعه امی شعر میخوندی که خدایا کشکی حال احوال تو بایه، خدایا کشکی حال احوال تو بایه، بی بلغه یک دفعه مس کال تو بایه. بلده دیگا قدر دلسوز شده تو، بلده آزاد هم کشکی اوبال تو بایه. والا آقای سروری، یک خاطره ده یاد ما، زمانی که ما تازه نامزد شدیم، امی خلاصه بعد از نامزدی ما یک 7-8 روز تیر شد دیگه، ما عازم سفر شدم، رفتم طرف انگلیس. دیگه ما خب به هر حال کبرا رو ما خیلی دوست داشتم. کبرا تا بال از ما زیاد آشنا نشد. خب اره، ما گفتم والا بچش ما خو مورم صبح. گفت خب بفرما برو دیگه. ما گفتم یعنی ما مورم دیگه، تو بر از ما دیق میق مشی یا نمشی؟ گفت نه خیر، ما تا یک کار مونم، تا دل خو زیاد دیق نمشم. خب ما خو از این توقع داشتم که بگه والله تو حالا گریه و ماتم شروع کنه که فلان، که نه تو نرو دیگه. ای همی بسیار کم بی‌مهری نشان داده اول. دیگه ما رفتم در ایرپورت، از اونجا و برادر چی خواندنای گفته بچای کویته که ٹکرا و ٹکرا رو گوش می‌کردم. خب رفتم، بالاخره پسان آشنایی بیشتر شد دیگه. شد، خدا را شکر تا امروز از هم دیگه شکایت نداریم. خیلی هم که استه زندگی خوبی را، همو زندگی عامیانه خوبی را مو تجربه منیم با هم، خدا را هزار بار شکر. آقای سروری چند دفعه ما را پیش از ما شکایت کده که امو آقای آزاد اندوال تو موشه یا همکار یوتیوب تو موشه، هر رقم که موشه، امور تو د گوش بیزن که موی خو دیگه از این بعد د پس پشت بسته نکنه. خب ما د خو تلقیق بسته کدم بچه. آنمو دیگه، موگه اونمو دیگه استایل از ما، ما یک سلمان خانم، دیگه سلمان خان دویم نباشه، بس یک نام بس. امی نفری که ما سیل نمیم، امی بچه به نظر ما چیز است، یگو سلمانی ملمانی دره. بچه، یعنی آقای کی، تو شکاری، ای گپ ره تو یک تا معلوم نکو دیگه. او چی یک طرفه منی او سر کډو کنه ما. باز دیگه ما رو پیش ما شکایت نکنی آقای سروری که آقای آزاد دیده. او بچه، ما رو د دیس جنگ دیدو نگی، او زور مش ما موی خو کډو کنم. بس دیگه. ما خبر ما دری، ما امید کنم ما یک تا اینجا میده شنه. نام خدا اور توخ مر توخ. د پس پشتش گفتی که ما او بچه، امیر هر کس یک دونه شعر د بابت موی گفت، او موی خو بیله، او دیگه یاد نداره کډو کنه. آقای محترم، شعر خو آقای سروری زور موشه. بیا یک کاری کنیم. آقای سروری، امیر دوستایی که امی پروگرام را سیل نه، بوگه که امیر ما سر کل کنیم آقای سروری. یار بسیار خوب گپ زد. دوستا، شما باید ای تصمیم بگیرین که آقای آزاد باید موی خو ره کل کنه یا آقای سروری. کامنت کنه. کامنت. کامنت کنه. کامنت شی هم اکسپټیبل است. اگر زیاد کامنت ما گرفت منفی که آقای سروری تو موی خو ریزه کو، ما ریزه نم، من روی درشم. اگر آزاد گرفت، آزاد ریزه نه. باز ای استایل شم بگین که بویکا ده یا کل کنه یا سیزر ده یا امر رقم استایل د کامنت بگین که اونمو رقم کنه. ما آقای سروری رو تو میگی یک وقت سعی کنی بگه چهار ترک ده، از با چیز کار نی. ویش دیگه این مسئله رو بال کدین، نیم روز باید معلوم شنه. یک دفعه دیگه یخ معلوم شنه، مگر آزاد یک دفعه کنجه آقای من درو بیڈمنټن بازی مکد، آزاد بایدد. یک دفعه دیگه سر زیر خشک د گرمی تراش کده خو. از ما یک دفعه شده ای کار. یک دفعه سر زیر تراش کده، دویمه دفعه نشنه. ای خوبه دیگه، تجربه گرفته، ای دویمه دفعه باید یاد بگیره. از این معلوم میشه که باز یموتو میشه. بالکل، بالکل. نه، ویش دیگه کی معلومه دیگه، شاید بلده از تو کامنت بایا که تو یخ موی خو کل کو. باز یار ما بلیم پلیز نکن مردم، با خدا امیر کامنت کن که می آزاد شما باید قدر مهمان داشته باشید. مهمان در این ویدیو شاید در چینل آقای سروری است. احتمالاً دوستا کس مهربان است، طرف مهمان را می‌گیره، نه که طرف میزبان را. درست یا نه؟ اگه از یگو شبکه دیگه پخش شنه که او بی‌طرف میشه، از بعد از دو طرف که است صحیح است، کامنت ها حساب میشه، اما این دفعه مطمئنا وا طرف از مر می‌گیره. نه، اوش د دیست دوستا میلی دیگه، دوستا خیلی تصمیم گرفت، اونمور منی. بالکل جی، مخن شکاری تو منج بیدرنگانه چیز که دوستا گفت. دوستا دیگه شکر که جور. او بچه، ما گفته تو دوستا رو بگی که می تایشین پشتشین نکنه، می سروری بگی مویش باشه، آزاد کل کنه. تو شکر که جوری. نه، کنج ما طرفداری استور کنم، موگه ای غربه ده گو رشوت بیدی. او خوب، ما بیل تصمیم ما بگیرم. خب، بیننده عزیز، واقعا خیلی خوشحال شدم عزیزا که می ویدیو رو تو زیاد دور دراز نشنه دیگه. آقای آزاد از نام فردا پس فردا ریه. اینا لذای دل از او پیش که مو شما خداحافظی کنی، مگه صندوق سینه خالیه، یالی نوباد جمعه‌خان شکاریه. ما از این بل مشم شکاری، یک روز قنج غیم آزاد لاله ما توره بگه تو صندوق سینه واقعا خالیه یا نه؟ دوستا دیگه شکر که جوری. سه دیگه خوش شدم کبرا جان، شما را از نزدیک گوش کدم. دیگه خوش باشین، موفق باشین، دیگه بخیر برین پس در سر منزل برسین. تشکر، زنده باشین. ما هم تشکری مونم از شما، از آقای سروری، از ثریا. ثریا جان. خیلی خوش شدم دیگه. انشالله که شما هم در هر جای باشین خوش باشین. تشکر از موفقیت برای تمامی شما. جور باشین. خب دوستای عزیز، ویدیو از مو همینجی موشه خلاص. خدا یار و نگهدار. تاتا.